إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة ومن يطيع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى إلا نفسه ولا يضر الله شيئا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد على فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في كلامه المجيد والفرقان الحميد أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم الله تعالى سنتو فضل إحسان يم الله تعالى هن استوفيق بخش يت مسجد اندر دتون استوفيق جمع گژھنوك امن والس گرس اندر چھوری بہن تی عبادت مسجد من چھوری بہن ادب سان احتیاط سان خاموشی سان چھوری بہن تی چھ عبادت اد چھن کتھی یل وین نا چیز آسن بروٹ کنی کھڑا کینسا بوزو قرآن و سنت کی حوالہ یہ گئی تیلی ڈبل اجر آت ڈبل مزور یہ گئی این ذکر اندر یہ وقت یس وقت ہن تو مسجد اندر گزر مگر یہ شو اللہ تعالیٰ سن فضل تاکہ اللہ تعالیٰ ہن دیسا زندگی امی زندگی ہن چاہی حق سنانی ترمیزی کے حوال شامت الفاظ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا یم کرن بیان میانیو دوش مبارکو بوز یم الفاظ یم بیان کر حضرت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم
فرموک انہو خلقا کل انسان من بنی آدم بے شکر اللہ تعالیٰ یہ انسان پود ابن آدم آدم سن نیچو آدم سن کور آدم سن ذریات توی با گرن من زندگی گزارن ول لفظ انسان علاق ستین و ثلاث مئت ترین ہاتن تو شیطن بندن پیٹ مشتمل انسان 360 بونز ترہت شیط ارج کرنس آتا ترہت شیط بند کرس اللہ تعالیٰ آتا اے انسان چھدیسی کے الفاظ یمن ترین ہاتن شیطن بندن ہد حق کر آدھا ترین ہاتن تو شیطن اڈجن ہد حق کر آدھا یہ پانس پر جسم یہ چھنا کھڑا آت کری اللہ تعالیٰ ہن ترین ہاتن شیط اڈجا آتا اکی اڈجی ہن چھو حق جسم کی آکی آکی تانک چھو حق گڑنی کے الفاظ فمن کبر اللہ پاس یعنی اللہ تعالیٰ سو بزرگی کروایا فمن کبر اللہ پاس تو ہی مزو یو شخص یہ میں چیزوں کے اعتراف کرے کبر اللہ اللہ تعالیٰ چھو ساری خود آلات بالا بلند عظمت وول تعریفن لائق سجدس لائق رکوس لائق سناس لائق نظر لائق نیازس لائق کہ ذات نباس ما سوا اللہ فمن کبر اللہ یہ وہ اللہ اکبر امپت وحمد اللہ کیوں تھا اس کی الحمدللہ پھرک شاہ اس کی الحمدللہ پھر اس آیا اس کی الحمدللہ یہ اس شاہ باگ اس فصل الحمدللہ شاکا دائی پرش کیا اتفاق ہے نہ کیا اتفاق ہے وحمد اللہ وحل اللہ حق ادائی کریں جسمچ اتچ نیری ہے میادچ یہ وہی میں برادر اس بیتین انداز اندر سمجھاوا وحل اللہ لا الہ الا اللہ یہ لئے انسان یہ چیز سنا پارن این بات چھوٹی کھوزن یہ لئے انسان دل سندر یہ چیز جائے چھراتن وَسَبَّحَ اللَّهِ یہ چیز حدیث کے الفاظ وَسَبَّحَ اللَّهِ بیان کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک عظیم تسبیحات سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة یہ تسبیح چھے عرش کے کھور اس تلگا تھا ان پت چھے سسرائی کرن صحیح حدیث کے الفاظ ماش تل رہن ہیز آواز یہ الفاظ ہے ہم چاہیں زبان چھنے آرہا چھنے ان پچھی موش تلریز آواز گتھن
You subhanallah walhamdulillah wa la ilaha illallah wallahu akbar wala hawla wala quwwa bihan hadith mazamut illa billahi la ilaha illa azim. You tasbih cha ta'aruf diwan arsh majid kis aga zay barila khudai badrayas mawri kis muhammad rakib dar sabni zabun sirf chani raza khatra arsh majid ki aga basay emsi sahib sun shakt sun emsi zabun badrayas emsi ta'aruf cha say diwan wa sabbah Allah روز گزار واستغفر الله حالک حدیثن من شامت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اس رات اس دوہ سندر سات سے دوسٹھ لائٹے عرش مجید کس آگ سنیز دربار اس من توب کران واستغفر الله اللہ تعالی اس معافی مانگا استغفار کرن توب کرن پرن گیس سبحان اللہ استغفر اللہ اللہ اکبر لا الہ الا اللہ کیا ہے اچانک تہ کوئی ساتھ موت سے ملاقات گیس اگر کوئی ساتھ اچانک موت سے ملاقات گو ام ساتھ اس ام سین زبان مز نیرن لا الہ الا اللہ ام اس گیس خاتم ایمان اس پٹ یوت محشر کس میدان اس اندر ام ساتھ تہ اس ام سین زبان یمے الفاظ نیر او شوکتن او اذمن ان طریق الناس بکر مختصر ترجمہ یوت عرض پنی جسمش کریو حق آدائی پنی جسمش کریو حق آدائی پنی نیمان تین حتن تا شیطن بندن تا اجن حس کریو حق آدائی او شوکتن او عظمن ان طریق الناس ام پتیل مسلمان چو گاری نیرن یہ شو وائت مزوشن کنجائی تکلیف دہ چیز کنڈ ہر یا کن کراش یہ شو یہ تھوتل سائیڈ استراوان تسبیحات ایم پت انسانیت خاطر وات آسان کرن چھے پنی جسمج حق آدائی و امر بالمعروف او نہان المنکر چانی جسم چھاکا دائی گچن صرف سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ استغفر اللہ پر نسویتی یوت بلکہ وامر بمعروف او نحان المنکر چشی کرن امر بالمعروف و نحیان المنکر چشی رسرک حکم کرن اشو بلائی ہوت حکم کرو کیا نا زمین موجونے ہمو بلائی ہوت حکم رسلوک حکم منکرات و نشہ سلوک رکاو اس پر نی جسم چھاکا دائی یہ کن چھ حدیث مبارک اسمز واضح بیان اکس انسان اسی ذمہ داری مگر یتن کر پورو امت اس باوت حضرت پیغم حضرت رب العالمینن کنتم خیر امت اخرجت للناس اے مسلمانو تو ہی اس وہ امتو اندر بہتر امتا تو شو بہترین امت تو شو مقام تو شو عظمت تو شو بیکار تو شو بلندی تو شو مرتب تو شو اعلی درج جماعت تو شو عزت واجن جماعت اکرام واجن جماعت وقار واجن جماعت کنتم خیرہ امت اخرجت للناس اے مسلمانو تو ہی اشو امتو اندر بہتر بہتر امتا کڑنامس لکن ہندی فائد خاطر تو ہن بہتر آسنک وجہ چھکے تو شو لکن رسن کامین ہن امر کران تو یچ کامینش منح کران تو
ta'muruna bil ma'rufi wa tanhauna 'anil munkar. Tuhuz kaam chhe tuhdi jismuch haq adai gach yemi chiz such panni panni taqt mutabiq hasyo ma'ruf hukum karan to munkar nishajo lok rukawa wa tu'minuna billah bechupan bechupan kunis khodayas pas karit yani yiman yiman chizan pas karin lazim chhe yiman timan chizan chu tu pan pas kara mu'min san shan mu'min san zimmedari musalmanas duniya sandar duty primary and fundamental duty ekis insanas kalim parn pat chhe mi zimmedari am sin jismuch haq adai gas yem chiz suti wa amara bil ma'ruf wa awnaha anil munkar ye gas munkar ato ni shurukav ye gas ritan kaminud hukum karun ye gas balai kun lukan bulav zarur to zarur gas tahi maz waqai yima usab pod gachin ke is gacho banin tamruna bil ma'ruf wa tanhauna anil munkar magar at sit sit wa tu'minuna billah as gas iman panas godas as gas password panas as as gas yaqeen panas godas shastar karen pet na has na na phaitlo nal travnas pet na has yel wuniti yat sadi ma elidi shiran hachan ma dasan shastar kar ya su nar draw kor at na sun jin pora wa tu'minuna billah tahiga iman asuna allah taala spe walau amana ahlul kitab lakana khairal lahum har gay yahud wa nasara ti iman anhan khuda yas kun zanhan paigambar barhak sallallahu alaihi wasallam pas karhan ti osne di khatr sakha behtar sel tel sabdhan timti yel tim iman anhan iman don khodawani karima sanhan iman hazrat rasul akram sallallahu alaihi wasallam anhan khatim nabina asnas iman tendi khatros ye varya behtar tel sabdhan timti khairul umam asnas mos tahi sit shamil agar bat kasmati minhumul mu'minuna wa aksaruhum fasiqun timo andr ch baz iman anwin aksar ch fasiq to kafir balki ch tim musalmanan dini to dunyai zarar watnavan khatra bad hushar to koshish karan yahudan mutalliq नसारान मुतालिक यहूद आपका दुश्मन है नसारा आपके दुश्मन है लेकिन अश यहूद के वंकस नजदीक नसारा के नजदीक लेकिन अश पन्नी परफेक्ट मुसलमान वो पनन दुश्मन बासार अथे अपोजिट गुम सोन हालत है बाद से बदतर गुम सोन हालत है खराब सोन वसन भी होने खत्म यहूदन मुतलिक चासी हुस्न जन लेकिन मुसलमानन मुतलिक छु हुस्न बदास दिल संदा ओछ गोडे सोचान मुसलमान आओ अमिस मुतलिक छ गोडे पन्नी जाय गलत राय थावा अगर यहूदी ये तमिस मुतलिक छ सावन की ही नाज नाज की नहीं तोय करोस खदमत की ही नहीं तोय दी चेक वर्कस दस्तखत करे मगर लन यजुरुकुम इल्ला अदा یہ ایمان والا ہرگز ہکن نہ تم تہ زرر وات نہ ویت مگر زیو سوت ونن یا چکات تمی سوت شہلاون پنن دل تہ وات نہ نو زرا تہ وات نہ ون تم تکلیف تہ گیس نہ تین سوت کو نک سوت پریشانی لیکن یہ ایمان والا خیر الامه خیر امه شو ایسی لقب یت بنیاد اس پہ کہ اس دین حق اس پہ قائم اگر ہم دین حق پر قائم نہ رہے اگر ہم دین حق پر قائم نہ رہے تیل چھن اس خیر الامت آسنی کہ امی لقب مستحق دہا بلا خیر الامت چھ اس تیلی یلی اس دین حق اس پہ چھ قائم اہل کتاب و کر انحراف اہل کتاب و کر انحراف چ وات اختیار اصلی دین رو تمن اصلی دین کو تمو گم
وہن چھے انسانیت کی اصلاح خاطر رہنمائی خاطر متصب سب دس امر بالمعروف ونحی ان المنکر فریض انجام دیوان تم چھے چرتس خلاف جنگ کرام رسوماتن خلاف جنگ کرام رواجس خلاف جنگ کرام شرکس خلاف جنگ کرام شجر پرستی خلاف حجر پرستی خلاف باقی پرستی خلاف انسان پرستی خلاف زیت پرستی خلاف ایمن چیزن خلاف چو کمر بست گمت مسلمان یہ فریض چھو سو انجام دیوان مگر پان ایمان سویت متصف ہو کر ایت بنیاد اس پر آو امس لقب دن کنتم خیر امت اخرجت للناس نسل کس بنیاد اس پر نحاظ والا زیمس مولی صاحب ناو حس چو چورن سترن پر واتا ناظ بنیاد اس پر نحاظ حسب کس بنیاد اس پر نحاظ نسب کس بنیاد اس پر نحاظ نسل کس بنیاد اس پر نحاظ یمن چیزن متعلق اس خیال چکارا دولت کس بنیاد اس پر نحاظ گارڈن ہنگس بنیاد اس پر نحاظ بلڈنگن ہنگس بنیاد اس پر نحاظ پاور کس بنیاد اس پر نحاظ اکثریت کس بنیاد اس پر نحاظ بلکہ حدیثی کیا الفاظ یہ دنچ میں پانی وستاد شیخ تشریف فرما حدیثی کیا الفاظ چانی جسم چھ حق دائی گا اس دن یہ لسکارک وہ امر بالمعروفی او نحان المنکر یہ کارن خاطر چھنگوڑ پاور ضرورت یہ کارن خاطر چھنگوڑ اسمبلی ضرورت یہ کارن خاطر چھنگوڑ الیکشن لڑن یہ کارن خاطر چھنگوڑ رائے شماری کریں نانا ان چیزوں کی ضرورت نہیں ہے سکر چیریٹریز بگن سے ٹھوم اپنے سے شروع کرو اس کا اثر الف سے لے کر یہ تک ہو جائے گا خیر امت کی منصب ایک سزاوار چھے ہر طرح یہ میں امتش گوڑنی جماعت تم گئے حضرات صحابت الکبار رضوان اللہ تعالیٰ علی مجمعی روج وین تم مسلمان لفظ چھو ٹوٹ توجہ بھئیم یہ ٹیفت یہ لفظ کران استعمال میں بڑے تھوڑا سخت پنس وستاسی نگرینی من بکیسا بہے چھے ہم کریں آپ تسی میں گئی گلتی تاک منچنی شکی روج وین تم مسلمان وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر اور ہم خار ہوئے تاریخ قرآن ہو کر روج وین تم مسلمان یمن ایمان اسد کا دلچسپی روز لفظ مسلمان کر میں استعمال وانن گسد لوگ مگر میں کو لفظ استعمال مسلمان روج وین تم مسلمان یہ سوری زندگی منکر اس قائم کرن خاطر چھے خرش گاتھن معروف اس مٹاؤن خاطر چھے پنی سوری صلاحیت خرش کرن ایم چھ پنی منصب غلط استعمال کرن حقیقتن چھن یہ مسلمان یہ لوک ونبا اگر چھ یہ مسلمان ناو اکتی چھے حقیقت اس بس چھنیت مسلمان خیر الامت وننک مستحق تحددار بلکہ امسوس کاموس مرہ منکم منکرن فلیو غیر بیدی ہی اس کو ہاتھ سے روکنا تھا ہاتھ سے روکنے سے جلدی یہ مراد مت لو ناز مشتو نہیں شمشر و مارک بخلق نا کلم بھی ہاتھ سے چلایا جاتا ہے کلم بھی ہاتھ سے چلایا جاتا ہے مرہ منکم منکرن فلیو غیرو بیدی ہی فیلم یستجی فبی لسانی ہی فیلم یستجی فبی قلبی ہی ذالک آذف الیمان یہ میں تیرہ گھنڈ گئی کہہ رہی اسلام انبایا پرات کان سو حرکت پرات کان تم سکنات پرات کان تم اقوال پرات کان تم افعال پرات کان سو تقریر چھو منکر یوس قرآن سنت اسواتنائی تکلیف پرات کان سو پوستر چھو منکر یم کی ذریعہ سنت گچن کمزور پرات کان سو میڈیا چھو منکر یم سی قرآن سنت کمزور گچے پرات کان سو مولوی سن گپتار چھو منکر یم سی قرآن سنت کمزور گچے میری جو موی پی یوانس آز ونیا ونی چودہی شکی وہر پت اہلی دیس ہے وناسن پروائے رفل یدین کان کرتن یا مت کرتن یہ کیا ہے
یہ بات منکر ہے، یہ گفتار منکر ہے، یہ معروف کا حکم نہیں ہے، بلکہ اگر اس کے اندر ایمانی قوت ہوتا، ایمانی جرت ہوتا، علمی صلاحیت ہوتی، مرا منکم منکرن فلیو خیر بیدہی، نہ کرنے والے کو تیار کرتا کہ آپ کرو، اب یہ کرنے والوں کے حوصلے ہی کمزور کر دیتا ہے۔ یہ کو سہلا بھاویا تھا، یہ سادہ کھت خطرناک سہلا، تم سہلابن ول رچ ندی تو نار، یم سہلابن ممبر رٹ گوڑے، یہ آج یہ ون اشن وہن تو اٹھن پہ لڑے، لڑے ما نہ لڑے چھن کی جنگ کت اس، لیکن اس ات ونس مز کیا میون مقصد، آج 1400 سال کے بعد میں ممبر پر چڑھ کر ان چیزوں کا برملا طور پر اعلان کرتا ہوں کہ کوئی 8 پڑے یا 20 پڑے مجھے کوئی لینا دینا نہیں ہے۔ سوشیاس ام سے اوس پر نوال زلیل کرن، یمو چوب کھے مسجدن مز تمہیں زلیل چھے ام سے گاتھ، مرا منکم منکرن فلیو غیر بیدہی۔ حضرت لقمان علیہ السلام کو یاد کیجئے آپ، حضرت لقمان علیہ السلام نے نصیحت تو وصیت کر، چند وصیتن مز پنس نیچو سیتی اخ نصیحت، یا بنیا اقیم الصلاۃ، اقیم الصلاۃ وامر بالمعروف وانہ عن المنکر واصبر علی ما اصابک، اس نے اپ ایمان ہی چھنا، ہاں بوچھ دما اگر میں وہ نہز ہے رفل یدین چھ سنت ام کس منسوکس متعلق دین میں کا ثابت کرت، اگر حضرت نو علیہ الصلات والسلام سن کو زیاد عمر تی میلس نعوذ باللہ، ام پت دین رفل یدین منسوکس متعلق کا حدیث ثابت کرت تیل ما گاڑن میں دستار، اگر جمع اس تو روج میں دستارن مجبور، تیل ما کرن میں جے جے کار، تیل ما گرماون میں چند، مت کرو یہ، یہ چھ لوٹ کرن پنس تحریک سے، یہ چھ لوٹ کرن یت آیت مبارک سوت، کنتم خیر امہ اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر، عمل متعلق فرمو نس یہ نصیحت پنس نیچوس حضرت لقمان علیہ السلام، اے میانی فرزند نماز تھاو برپا، یلی ون یی خدای پرچن سے آمین بل جہر کور تھا یا نہ کور تھا، خدای ونی نماز پر تھا تیل کیا اس کور اس بشتی ان مز فساد، ام ایک زمدار ہے تیل اس چھے ارشو والے سباس گیرے بانس اس تھا پتر آئے اسے اکیس اکیس کرور اس الگ الگ پراپرٹی کرتا یار، یلی از دی ون یی نہیں جی اللہ یہ نہیں پوچھے گا آپ نے آمین بل جہر کیا یا نہیں کیا، یہ پوچھے گا نماز پڑھا پڑھی یا نہیں پڑھی، تیلے اس پرون تو سوانا میں کر جو ماں یکن دیما نظر تو اکن دشن بارن اکن دیما نظر اکن دشن بارن، تیلے اس پرون مانن ہے لڑائی چھتا سجی اس روک وست سجدس کری انکار، تیلے کا تو سلو کما را ایتمونی اسلی، تیلے کا تو خزو مناسککم، یہ منکر بات ہے، یہ گلو یہ لگو حرکت ہے، یہ شو منحجس کھنڈ کے صورتس مز سیری سو ڈائی مکران تو نیوان یون پکناو، اکر جو ماں یم کت ونس پیٹ میں کہاں یتن دیتن کن جائی یا مد دیتن، یا ہمیں وہ پریشانی نہیں ہے، اے میانی نیچی نماز تھائج قائم، نماز تھائج برپا، نماز سے اعلیٰ درجی کی عمل، وامر بالمعروف وانہ عن المنکر، اے میانی فرزند بی کر جی کام بی آج رسن کامین ہند امر کران، بی ان لوکن تے بی آج یچ کامیو نش لوکن منع کرا، یچ کام کیا چاہتا ہے، قرآن و سنت علاو جو بھی نظریہ ہوگا سچ یچ گم، جو بھی کلام ہوگا سچ یچ گم، قرآن و سنت تو اسوئی صحابہ علاو یس تی فکر چلاو نی دنیا سندر سچ یچ گم، بچاو اپنے آپ کو، مو یچ کامی نیج بچو یو پانن پا، مگر وصبر علاما اصابک آت مز یس تکلیفات مصیبت آواتی پرات مصیبت اس پیت آس صبر کرا، پچ
শেষ লোকান ওয়ানান ওয়াল আসরি ইন্নাল ইনসানা লাফি খুসর ইল্লা আল্লাযীনা আমানু ওয়া আমিলুস সালিহাত ওয়া তাওয়াসাউ বিল হক ওয়া তাওয়াসাউ বিস সাবর ইয়েলি সে ইমানহাই যুতু কোরআনি মুজিন দিল গাইস খোসাকস ওয়ানাস সাহাবন সাহাব কারো কিয়া রিজওয়ানুল্লাহ তাআলা আলাইহিম আজমাইন বা সাহাব বরিকনা ফাশি কুটেন পেট দবা তুই করিও বরাত কুয়ো তেলা তুই দুবি অশিন ত্রাবন মোহাম্মদ রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম আপকি জিন্দেগি আপকো বখশ দি জায়েগি ত্রাবন মতলব গো তরিকা ইখতরিক করো নাইস মনি ইখতিয়ার পে হুত जो हम आबाना वजदना कजालिका यफालून जो हम एक साल से हजार सालों से पीर दर पीर करते आ रहे हैं आज हम नबी से सल्लल्लाहु अलैहि वसल्लम से नऊज़ु बिल्लाह बरात के ऐलान करन आज छ इस बेसु प्राणन बिडबवन हु तरीका करने इख्तियार जिंदगी आ बनी है चुशु कांगरे खसा पुरुष असलाफन जिंदगी अल्लाह ताला पोषण यनी हिसाब तुंदन मालन चौप पेम बस्तियन अंदर तुंदन बुढ़बर खखर दिसम बस्तियन अंदर किस बनिया पर कत बुनियादस पे आज वह त्री में पास मौलवी कोटा सिकंदर आई एस बारामूला पे दबक नहाज मशू लड़े कर रफे दिन कर तो या मत कर तो वस्बिर अलामा असाबक यम से तकलीफ ही नहीं इन ذلك من عزم الامور पज पज ये सब्र कारण छो हिम्मत छो काम अंदर सारी खत बोले हिम्मत ये सूरह लुकमान मालूम सब जाओ बलई हुंद हुकुम दियुन बरयो निश रुकावें यशन मौलाना मोहम्मद मकबूल आखरी साहब ने यस काम के तफसीर इसका है ये इशन फर्द सुन जिम्मेदारी इशन सिर्फ उलमान जिम्मेदारी बल्कि इश प्राप्त कोस अकिस अकिस नफस कुलकुम रायन व कुलकुम मसऊल अन रायतिहि तहम छ प्राप्त हक जिम्मेदार मगर अत्यंत काज मुफसरो त्रकाड गिरी अलग अनुक ताल्लुक छ बलाई हुन तो बराई हुन ताल्लुक छ अकिस इंसान सिंदिस इस्तितात पेट मुनहसर इस्तितात पेट नंबर आ सलाहियत पेट नंबर त्रे हालात मुंशन दिम हालात यम यम बयान करना पंचा वरी ब्रो यम साथी में तलाक संदर आसियन खजवित चूर चूर आसियन यवन चूर चूर आसियन नेर यल तेम साथ कंडो पिख पई की तमुक फल हो परवरदिगार करीमन विकस क्या जानो तथा फिक्र सहल इख्तलाफ पजन कर मोहिदन अहल सुन्नत वल जमात सालुक थान वाल सही मनहजस पे पकन वाल उनको इतिहाद की जरूरत है ठीक है मगर मे वो तरह फिक्र तयज फतव लखन वालस तो तयजन मुखालफत करन वालस इसका कौन सा इतिहाद बन जाएगा यह फर्द सुन जिम्मेदारी यह जुमल सारे वरासत मगर इस्तात मुताबिक सलाहियत मुताबिक हालात कुन वुचित इस शख्स नेकी फहलाए बुराइयन मिटावन खातर खड़ा गज अमिस गज मुखालफत जरूर अमिस मुखालफतन हुन सामन करन क्याजे लुखशन आम तौर पर इस्लाह कबूल करन खातर तैयार ना ना छन तैयार सो वनी हक योर ब्रायन खिलाफ यम क्या मान ना बल्कि अमि इस्लाह खातर छ कोशिश करई यूस कोशिश कर तमिस वातन इजा तमिस तकालीफन तो तकलीफन हूं सामन कर इसलिए अत कदम पे कदम कदम पत कदम पे कदम कदम पर सब्र जरूरत तहमल जरूरत बर्दाश्त जरूरत क्योंकि सब्र कठन सहल काम सब्र कर चापन सद शस्तरु कर शस्तरु कर अमुक अंजाम रुत मगर यह सब्र कर खातर गौसला आसन बुलंद
أمس جوان سن حوصلة قاتن بلند آسي يقاسن مرعوب قاتن أمسن إيمان قاش غير متزلزل آسن نقاسي مايوس قاتن قلت كس بنياد اسبت نقاسي مرعوب قاتن أكثريت كس بنياد اسبت أمسن حوصلة قاتن بلند آسي يلي حوصلة بلند آسن آز دي گاش جوان تیار آتشن نمرود اسمز وسن خط آج بھی ہو ابراہیم سا ایمان پیدا تو آگ کر سکتی ہے انگار گلستان پیدا امیس کچن کرن مملی خدش کچے خدشاتن ہنجز بنیاد اس پر کریے کلمہ حقوق اظہار کرنوی بعد آیت بدلائی بھولی نا نا أنس مؤمن سن مثال فرمو يشو خزر كل يشو نهار اي كريات ديوان پيوت فاصل بكريات دي مدر فاصل يوت مدر يوحس آسي تتوي مدر غشاسون فضا يوائي ميكا جو ماف ميتا جو نسمجاو ام خطر شلقن عظم عظم يه مثال بقت عظم کیا گو ارادے جن کے پکے ہو نظر جن کی خدا پر ہو ارادے جن کے پکے ہو نظر جن کی خدا پر ہو تلا تم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے یہ لیمس عظم آش أمسند جوان سند عظم شو يوتا طاقت تھاوان يشو شسترو زنجير انت ساتن يلي اراد عظم پخت اراد ختم شو گاسا يشو گاس حبن تي شستر حاقلن هن طاقت بخجا اهل دس دو جوان اس چا ذمہ داری كنتم خيرا امت اخرجت للناس تو ایشو بہترین امت ایون کی چون جسم ہچو اللہ تعالیٰ ہن بنومت ترین حتن تو شیٹن اجن ہن ایمن ترین حتن تو شیٹن اجن ہن کر حق ادا دویم کام فرموک و امر بمعروف او نحان المنکر عدد تلک سنین و ثلاث مئات سلما فرمو حضرت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یم یم کام کر تم کور ترین ہتن تو شیٹن جوڑن ہند حق ادا ترین ہتن تو شیٹن اڑجن ہند حق ادا تامرون بالمعروف و تنہون عن المنکر چشی منکراتو نش پھرین لو چون چون کمال سے ایک فجر اس نماز نانا اپنے بیٹے کو بھی اٹھاؤ کیونکہ یہ آپ کو جہنم میں جانے کا باعث بن جائے گا میرا اپنا بیٹا جنت اس قریب فرموک اکوی نیازا ایسی نسی ایسی جنت اس آلو دیس پن ان نیچو عرش مجید کیا آگا اور کت یہاں جنتی ہمیں جنت اس گا سن آنا زی بنیاو نماز سے جنتی یہ بنیاو ذکر سے جنتی مجھے کبھی نہیں کہا گرواج انوات نائی جہنم اس یلی ذکر اللہ تعالی زبان دی فکری چاہیں دینا زبان آت روحس دینا زبان یت روحس پر چھے پنن مال تی کرت قربان پنن وقتی پنن صاف تی کرت ختم آت روحس دیت توچھر دنیا سندر لا تلحکم اموالکم اتنے مال کری حالات اسے منافقن ہم نشانی حالانکہ تقریباً کور میں اراد پانا سوچ بکر یتن یہ پوچھ کلام حشن موجود یہ آیت مبارکہ چھو سورہ منافقون اس لاسٹس اللہ تعالیٰ بیان کر بل پرز اللہ تعالیٰ دین یہ ونس میں معافی معاف کرن عرش وول خدای امی آیت مبارک سید ہے کہ نا خدا منی کریم سورہ منافقون شروعات کرد یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ وما یفعل ذلک فاولئک هم الخاسرون عرش مجید آگن کیا اس کو یہ لاسٹس بیان
মুফাসসিরিন কেরাম সারা কারাম দারাসুল অসমসেই বিয়ামার মুনাফিকান মাল তিমনোস মাল তাহরিক কত টট তিমনোস মাল ইজ্জা জাহাজে সুন্নাত কত টট তিমনোস মাল তামরুনা বিল মারুফি ওয়া তানহাউনা আনিল মুনকার কত টট এমিস কি আশু কারণ এমিস কা দারাসগা হাও এমিস কি হাও ইতুল তালিম উশান চুনা আখরি হিসাব আজ গো 60 ওরি মাল সুদি মাকাম চুন মনি মে সুনা উশান মে বড় বাংলা মুজে কি করনা হে ই কোচ মে ওর লাগো মুনাফিকান কো মুনাফিক গো গরক নেচি সিনিস মুহাব্বত আসন্দর এমসুল ইকতিসাদি হালাত বানাওনা আসন্দর এমসুল মুস্তাকবাল সালার না আসন্দর দীন ত্রাউন এক তরফ দাওয়াত ত্রাউন এক তরফ ফিকর ত্রাউন এক তরফ সুন্নাত থাউন এক তরফ ফরজ থাউন তাওহীদ থাউন এক তরফ এমপা দবন নেচু বানাওন প্রফেসর ইঞ্জিনিয়ার বানাওন ওসন গোনা কে মগর সুইত সুইত গো সাসুন ইয়ে আহলে হাদিস শাউরি আহলে হাদিস ফিকরি আহলে হাদিস বাদ কসমতি এমিস ওস বচাও ইয়া আইয়ুহাল্লাযীনা আমানু কু আনফুসাকুম ওয়া আহলিকুম নারা এমিস ফনা পারবরদিগার ঈমান ওয়ালো পানুন আহল তো পানুন আয়াল বি পানুন পান ই বচাও নারি জাহান্নাম নিশ মগর উস্তা বাদ কসমতি ইনিউ আহল আয়াল নি জাহান্নাম উস্কো তামরুনা বিল মারুফ ওয়া তানহাউনা আনিল মুনকার মুনকিরাতন খিলাফ গাস খাড়া মুনকিরাতন খিলাফ গর পান পানন কমর কর চুস্ত পন্নি জিসমুচ কর হাকা দই আখাতা হাকা দই গই ইতি মাহ রমজান ছু ইন বল ইনশাআল্লাহ রহমান রোজ দর রোজ কি চ আখা দই হাকা দই গীবত ত্রাউন তে হাকা দই চুগল খরি ত্রাউন তে হাকা দই আগুস বাগুস বগরাউন তে হাকা দই কিন ত্রাউন তে হাকা দই জিসমুচ আখৈ সুন হাসাদ ত্রাউন তে ইয়াজি হাকা দই জিসমুচ ইসলিয়ে মে তো তাই পেট চে জিম্মদারি আল্লাহ তাআলা সমগো সিদিন আইসি হাকা দই কারণ তৌফিক ও কল কবলি হাজা সফর লেবা তাবিয়া আলাইহিস সালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু